نعرۂ رسالت، نعرۂ رسالت۔ ہتھ بلند کر کے نعرۂ حیدری، ول وی نعرۂ حیدری۔ حسینیت، حسینیت، یزیدیت، یزیدیت، اہل بیت دے تمام دشمناں تے لعنت۔ مل کے بآواز بلند تر صلوات۔ بسم اللہ الرحمن الرحیم۔ اللہم کن لولیک الحجۃ ابن الحسن صلواتک علیہ وعلی آبائہ فی ہذہ الساعۃ وفی کل ساعۃ من ساعۃ لدنہ ولیا وحافظا وقائدا وناصرا ودلیلا وعینا حتی تسکنہ ارضک طوعا وتمتعہ فیہا طویلا۔ یا رب، محمد و آل محمد، صلی علی محمد و آل محمد، وعجل فرج قائم آل محمد۔ حقیقتوں کی حقیقت سے آگ لگ جائے، حقیقتوں کی حقیقت سے آگ لگ جائے، غدیر خم کی روایت سے آگ لگ جائے۔ میں اسے کیسے نمازی و متقی کہوں، جسے علی کی ولایت سے آگ لگ جائے۔ بآواز بلند صلوات۔ ݙو مصرعے مولا دی عظمت دے۔ تو بس، بآواز بلند صلوات۔ کہہ رہا ہوں علی کو جو مشکل کشا، اس میں ناراض ہونے کی کیا بات ہے؟ کر رہا ہوں محمد کی سنت ادا، اس میں ناراض ہونے کی کیا بات ہے؟ مل کے نعرۂ حیدری۔ حرمت مصطفیٰ کو بچا لے گا جو، آ کے خیمے میں خیمہ اگا دے گا جو۔ حرمت مصطفیٰ کو بچا لے گا جو، آ کے خیمے میں خیمہ اگا دے گا جو۔ کیوں؟ کوئی لائق نہیں تھا علی کے سوا، اس میں ناراض ہونے کی کیا بات ہے؟ بآواز بلند صلوات۔ اس قصیدے دا آخری مصرع۔ خود کو ہم راز کونین کہتے رہے، جس کو بیٹیاں لوگ دیتے رہے۔ خود کو ہم راز کونین کہتے رہے، جس کو بیٹیاں لوگ دیتے رہے۔ کیوں؟ اس نے بیٹی کا رشتہ علی کو دیا، اس میں ناراض ہونے کی کیا بات ہے؟ بابا تے بلند صلوات۔ میں جاڳدی آں تیݙی نگری وچ، میں جاڳدی آں تیݙی نگری وچ، تے زینب دی قبر دی جا نئیں۔ اے وی ہے معلوم جو کربل وچ وو میکوں رکھݨا کول بھرا نئیں۔ میں نوکراں، اے وی ہے معلوم جو کربل وچ وو میکوں رکھݨا کول بھرا نئیں۔ نانے دے روضے تے آ کے قبر محمد کوں ڳل نال لا کے آہدی، نانا، اٹھی ݙیکھ، دھی ݙوجھی واری شام پئی ویندی ہے۔ ہائے کر کے شامل تھیوے، مسلماناں کوں پتہ چلے جو اساں روندے کیوں ہیں۔ قبر نبی وچ آواز آندی ہے، زینب دھی، توں نہ ونڄ، میرا سجاد کلھا کافی ہے۔ نانے دی قبر کوں چم کے آہدی، نانا، میں جاڳدی آں تیݙی نگری وچ، تے زینب دی قبر دی جا نئیں۔ اے وی ہے معلوم جو کربل وچ وو میکوں رکھݨا کول بھرا نئیں۔ بی بی آہدی ہے، پر میں محتاج کہیں دی نئیں، اڄاں بھلیا شام دا راہ نئیں۔ بی بی آہدی، نانا، ٻیا ہر کوئی ولسی، وطن اتے ہک ولݨا اوندی ماں نئیں۔ بس بھائی، موضوع مکاواں۔ قسمت ݙوجھی واری میݙے سائیں کوں شام گھن ڳئے۔ مولا سجاد نے شام دے ٻاہروں ہک باغ دے وچ ہک قافلہ روکئے۔ بی بی آہدی، اماں فضہ، ونڄ ݙیکھ آ، ایں باغ دے وچ ہک درخت ہے، جیں نال میݙے بھرا حسین دی سر آلی سانگ کھڑی ہے۔ اماں فضہ واپس ولی ہے، تے رو کے آہدی ہے، عالیہ، ماں مر ونڄی، آ ݙیکھ بھرا دا زندہ مردہ، او درخت موجود ہے، درخت دے پتیاں چوں تازہ خون جاری ہے۔ کوئی سفید رنگ دے پکھی ہن، جیڑھے اپݨے پر خون مس کریندن تے تڑپ کے مر ویندن۔ بی بی عالیہ آ کے درخت کوں ڳل نال لا کے آہدی، ویر حسین، پکھی مردے ویندن، اڄاں بھیݨ چوکھا جیوݨا ہے۔ بی بی درخت کوں ڳل نال لائے، یا ہک کمینے ایہو جیہا جیڑھے سالا ݙتا، بی بی دے ہتھ چھٹ ڳئے۔ توں تاں پیا آہداں شام دے ٻاہروں ہک باغ دے وچ، تے آئے رووݨ بھیݨ بھرا کوں شبیر دے پیار دے جرم دے وچ، وو ملیا تحفہ اوندی ماں کوں۔ جھڑی اوکھے تھی کے زمین اتے، کر یاد عباس بھرا کوں، ݙٹھا زخمی سر بی بی عالیہ دا، ڳیا بھل پاسا زہرا کوں، ݙٹھا زخمی سر بی بی عالیہ دا، ڳیا بھل پاسا زہرا کوں۔ ٹر ڳئی علی دی دھی پردیس دنیا توں، نئیں پردہ کیویں غسل تے، نئیں پردہ میݙے مظلوم امام نے پھپھی کوں کیویں اپݨی پھٹی ہوئی عبا دا کفن ݙتے۔ تھی ڳیا جنازہ تیار، ساݙے مذہب اسلام اچ اے، ساݙے نبی دی شریعت اے کہ جنازہ چواوݨ والے ٻال نہ ہوون، ٻیا جنازہ چواوݨ والا بیمار نہ ہووے، ٻیا جنازہ چواوݨ والی مستور نہ ہووے۔ میݙے امام دی مجبوری تے ہائے ضرور کرے، آپ بیمار ہے، باقی دا سن چھوٹا ہے۔ تریجھی جنازہ چواوݨ والی ہے مستور بی بی فضہ۔ بی بی فضہ آہدی، پتر سجاد، اڳلے پاوے تساں پیو پتر چاؤ، پچھلے پاوے میں چینی آں۔ یا کفن دے بند کھل ڳئن۔ بی بی the آواز آندی ہے، سجاد ٻچڑا، روندا کیوں ہے؟ میں کوئی بے وارث ہاں؟ مولا سجاد دی آواز آندی، پھپھو اماں تے اس پردیس اچ کیڑھے سݙاں کوں سݙ ماراں؟ بی بی عالیہ آہدی، گھبرا نہیں پتر سجاد، توں کربلا دے پاسے منہ کر کے سݙ مار۔ پھپھی، کیکوں سݙ ماراں؟ تے بی بی the آواز آندی، توں سݙ میݙے غازی کوں، میݙا قرض لہاوے آ، میں اوکوں چا کے کھڑیندی ڳئی، میݙا میت تاں چاوے آ۔ توں سݙ میݙے غازی کوں، میݙا قرض لہاوے آ، میں اوکوں چا کے کھڑیندی ڳئی، میݙا میت تاں چاوے آ۔ جݙاں سیاݨا آکھے سجاد ٻچڑا میݙے غازی کوں سݙ، میݙا میت چواوے، سڄے پاسوں چا ویݨ اے، شام دی نگری ہل ڳئی ہے۔ غازی دی آواز آندی، غازی رو کے آہدے، نوکر دی ہے مجبوری، نہیں قرض لہا سڳدا، میݙے بازو جو کوئی نہیں، تیݙا میت نہیں چا سڳدا۔ جݙاں غازی مجبوری ݙسی ہے، علی دی دھی کوئی جواب ݙتا ہے کوئی نہ۔ کفن تڑپی ہے اوندی ماں، او میݙا علماں والا ویر، چلو میت نہیں چا سڳدا، میکوں شکل ݙکھا غازی، جتھوں قلم تے نہیں بازو، اوہا زخم چماں غازی۔ اے ہݨ تہاݙے سامݨے ذاکر احمد باز خان لنگاہ صاحب، انہاں توں بعد ذاکر عون ثمر ڈاہر صاحب، انہاں توں بعد ذاکر مقصود حسین بلوچ صاحب۔ بسم اللہ الرحمن الرحیم۔ اللہم کن لولیک الحجۃ۔